الله جا ٻانهڙا، پنهنجي پيء جي عزت ڪر. هڪڙي گهر جي اندر پيء هيو، ان سان سڀئي گهر وارا صحيح نه هلندا هيا، ٻچڙا به هيس ۽ گهر واري به هيس. اڪثر جيڪي نوجوان اسان جا ڇوڪرا هوندا هن، جڏهن پيء نوجوان هوندو آ ته ڊڄندا هن، جڏهن پيء پوڙهو ٿيندو آ ته پوء نه ڊڄندا هن، چوندا هن ته هاڻي اري بابو ڇا ڪندو؟ او الله جا ٻانها! جيڪو شاعر ٿي گذريو آ، نالو آهي حاجي غلام نبي مهيسر. ان پنهنجي هڪ شعر ۾ ان ابي جي شان جي ڪجهه لفظن کي هيئن بند ڪيو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. چپ چميون ڏين هڪ ٻئي کي الله چپ چميون ڏين هڪ ٻئي کي جڏهن بابو ڪري سڏ ڪبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. توکي ڪرائين ڪيڏيون بابايون ڍوئي پنهنجي مٿڙي تي ٽنگاريون توکي ڪرائين ڪيڏيون بهاريون ڍوئي پنهنجي مٿڙي تي ٽنگاريون لوڪ سمورو لڀجو آ ليڪن لوڪ سمورو لڀجو آ ليڪن بابو مٺو به لڀو آ دل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ دل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ چپ چميون ڏين هڪ ٻئي کي الله جيئن بابو ڪري سڏ ڪبو آ عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. لٺڙيء ڏي جڏ ٿيندس لاڙو، ڪاوڙ مون ڪوٺيس ڪراڙو. لٺڙيء ڏي جڏ ٿيندس لاڙو، ڪاوڙ مون ڪوٺيس ڪراڙو. ڇڙٻون ڏيان ڇا به ڪرين ته به ڇڙٻون ڏيان ڇا به ڪرين ته به ڪڏهن نه ڪاوڙبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. ڳڻتيون سور ڳڻي سن آڏو، ساهه ٿڌو به کڻي سن آڏو. عزيزان من، شام جو گهمي ڦري شهر ڏانهن موٽي ڪري پنهنجي گهر آياسين. دلبر بابو سامهون ويٺو آ، مٺڙي امڙ سامهون ويٺي آ، ان جي سامهون هيئن نه چئه ته اڄ مون کي مزوري نه ملي. اڄ مان چاڪ ناهيان ڪو، اڄ فلاڻا ماڻهو مون سان ٺهيا ڪونه. عزيزان مان اهو شاعر ٿو چئي ته ڳڻتيون سور نه ان جي سامهون نه ڳڻ، ان کي تڪليف پهچندئي، منهنجو الله توسان ناراض ٿيندئي. سهڻيون ڳالهيون ڪريس، ڀليون ڳالهيون ڪريس، جيئن پنهنجي پنهنجي دلبر بابا کي خوش رک، ان جي دل نه رنجاء، ان سان ڪاوڙ نه ڪر، ان سان مٺڙيون ڳالهيون ڪر، ان سان پيار ڀريون ڳالهيون ڪر. شاعر وري ڇا ٿو پيو فرمائي؟ ڳڻتيون سور ڳڻي سن آڏو، ساهه ٿڌو به کڻي سن آڏو. ڳڻتيون سور ڳڻي سن آڏو، ساهه ٿڌو به کڻي سن آڏو. اڻ لڀ شيء ذات ابي جي، اڻ لڀ شيء ذات ابي جي، رمز ۾ خوش رکبو آ. دل ڪر احترام ابي جو، نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو، نيٺ ابو به ابو آ. چپ چميون ڏين هڪ ٻئي کي. چپ چميون ڏين هڪ ٻئي کي جڏهن بابو ڪري سڏ ڪبو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. قدر ابي جو تن کان پڇا ڪيو جن کان ابو ننڍپڻ ۾ جدا ٿيو. قدر ابي جو تن کان پڇا ڪيو جن کان ابو ننڍپڻ ۾ جدا ٿيو. والد جن کان وڇڙي وڃي سو، والد جن کان وڇڙي وڃي سو، ڇورو ڇنو سڏبو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. پيء جا دشمن پنندي ڏٺاسين، وار ۽ ڇاتي ڇنندي ڏٺاسين. پيء جا دشمن پنندي ڏٺاسين، وار ۽ ڇاتي ڇنندي ڏٺاسين. جيئري عذاب اهو ٿيس باقي، جيئري عذاب اهو ٿيس باقي، قيامت ۾ ڪٽبو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. مولا رکيا ٿئي گول ڳڻي گڻ، ماء پيء منجهه مٺاڻن جا مڻ. مولا رکيا ٿئي گول ڳڻي گڻ، ماء پيء منجهه مٺاڻن جا مڻ. وات مٺو جي ڪرڻو آ ڪنهن کي، وات مٺو جي ڪرڻو آ ڪنهن کي، اتون منجهه مزو وٺبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. چپ چميون ڏين هڪ ٻئي کي جڏهن بابو ڪري سڏ ڪبو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. ٿي ويو يتيمن وانگي يتيما، حاجي غلام النبي به يتيما. ٿي ويو يتيمن وانگي يتيما، حاجي غلام نبي به يتيما. قسمت جي وسي ڳالهه ڪنهن کي، قسمت جي وسي ڳالهه ڪنهن کي، ڏوراپو نه ڏبو. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ. عدل ڪر احترام ابي جو نيٺ ابو به ابو آ.